عليكم حبيبتي أحبائي من كويزين سجود. عدنا مرة أخرى بفيديو آخر وكيفية أخرى. هذه المرة راح نسافر شوية إلى دولة الجزائر، بالضبط إلى مدينة قسنطينة. راح نوجدوا طبق تقليدي قسنطيني محض من التراث متاعنا، اللي هو عبارة على طاجين الملوك. هذا الطاجين هو عبارة عن طاجين حلو، نوجدوه في المناسبات وخاصة في الشهر رمضان. Salut tout le monde, avec Cuisine Sojoud, on se retrouve aujourd'hui pour réaliser une nouvelle recette traditionnelle. On va voyager en Algérie, on va partir directement à ma ville d'origine, Constantine, pour faire un délicieux tagine sucré qui s'appelle tagine el Moulouk. باش نوجدو هاد الطاجين واش يلزمنا شويه زبده. انا هنايا درت كميه كبيره لكن راح نقص. pour réaliser ce tagine il faut un peu de beurre. pour moi j'utilisais un gros morceau mais je veux rétrécir la quantité du beurre parce que j'ai besoin que un petit peu, à peu près environ une cuillère, un grand cuillère. Je rajoute la viande. Pour moi, j'utilisais le veau, mais de préférence, on utilise l'agneau. Et j'ai rajouté un grand oignon râpé. Puis, j'ai rajouté un bâton de cannelle et 2 badiane. أنا ضفت حبة بصل كبيرة مربية على طرف اللحم، عجل تاع العجل. من الأفضل نستعملو الغنم، كان ما عنديش ماشي مشكل. وضفت نجمة الورد وعود قرفة. نضيف شوية ملح طبعا وفلفل أسود. Je rajoute un peu de sel et un peu de poivron noir et 2 cuillères à soupe de sucre cristallisé وزوج مغارف سكر عادي ونخليها تتقلى. كما قلت لكم طاجين مولوك هو طاجين حلو وشويه غالي، متكون من مقفول، هو تين مجفف مع الجوز. كما راكم تشوفوا هنايا درت 2 مغارف سكر. الطاجين مولوك سي ان طاجين qui j'ai réalisé avec le figue sec et les noix, farci avec les noix. J'ai rajouté, comme vous voyez, le sucre. Comme je le dis avant, 2 grandes cuillères de sucre cristallisé. ومن بعد نضيف لها 2 مغارف ماء زهر. Et je rajoute 2 grandes cuillères de eau fleur d'orange ونخليها تتقلى. في هذا الأثناء نخلي أنا القدر تاعي يتقلى. كي يتقلى نمرقوه بالماء السخون حتى يتغطى ونروح نوجدو المقفول تاعنا. J'ai laissé ma viande mijoter et je rajoutais l'eau chaude jusqu'à que ma viande soit couverte. À ce moment-là, on passe pour montrer comment on prépare les figues secs. نمرق اللحم تاعي بالماء سخون حتى يتغطى ونروحو نحضرو ونشوفو كيفاش نحضرو المقفول نتاعنا. نخلي المقدر تاعي او اللحم تاعي يطيب ونبقاو معايا نشوفو كيفاش نحضرو التين المجفف او المقفول كما نقولوا حنايا. نحكم المقفول تاعي الحبه ونحي لها راسها من الفوق كما راكم تشوفوا بالمقص وحدايا كما شفتوا الكسكاس. Je laisse ma viande cuire et on passe préparer les figues secs. J'ai pris une couscoussière. Avec l'aide de ciseaux, je coupe les tiges de figues et je mets à côté. نمرقو اللحم تاعنا ونخليوها طيب وناخدو كسكاس كيما راكم تشوفوا وبواسطه مقص راح نقصو راس تاع المقفول ونحطوه جانبا. انا نكمل الكميه ونرجع لكم نشوفوا كيفاش نكملوا هذا التين.
بعد ما كملت نحيت راس تاع التين نحطو في الكسكاس ونروح نديرو إفور. Après quand je finis enlever les tiges de figue, je mets dans une couscoussière et je mets sur la vapeur pour cuire. بهذه الطريقة comme vous voyez. ثم نضيف عليها شوية سكر وشوية قرفة غبرة. Après je rajoute un peu de sucre et la cannelle et je mets sur la vapeur pour le ramollir. انا هنايا نروح نحط المقفول تاعي الفور فقط جوسكا ما يطيبش يعني حتى يطرى. بعد ما نضيف عليه زوج مغارف وشويه سكر وشويه قرفه ملحيه. Parce qu'ils sont secs comme vous connaissez, et ben je fais pas cuire. Juste jusqu'à je vois que mes figues sont mous, j'enlève mes figues et je coupe en deux. Après, je farcis avec les noix. Soit je mets des petits morceaux, soit je mets un demi-noix dans la figue. انا نروح نحط الكرموس او المقفول تاعي يفور فقط حتى يطرى لي يعني ما نطيبوش ونفتحو في النص ومن بعد نحشيه بالجوز. سواء نحطو حبات جوز صغار او نصف حبه جوز. واذا حبيتو ترحيوه وديروه كما عجينه فارسي وتحشيوه لكم الاختيار، ولكن انا فضلت نديرو هكا باش يجي شويه اقتصادي. هنايا الكرطوس راني استعملت حوالي 300، نسيت معطيتكمش المقادير. الكرطوس استعملت حوالي 300 غرام كرطوس و 150 غرام جوز. J'utilisais 300 grammes de figues secs et 150 grammes noix, environ 20 pièces. J'ai ramené une poêle et j'ai mis un petit peu de beurre et je rajoute mes figues. هنا جبت مقلة وذوبت الزبدة وراح نحط عليها المقفول نتاعي. بالنسبة للمرق بعد ما طاب لي اللحم صفيتها خليتها بجيح. اللحم حطيتها في صحن وخليتها. pour ma sauce j'ai enlevé la viande après la cuisson et j'ai passé dans un chinois. في هذه الأثناء واش حندير حنضيف عليه شوية سكر وشوية قرفة ملحية ونحط عليه زوج مغارف حوالي زوج مغارف مرق. Comme mes figues sont bien absorbées le beurre, je rajoutais un peu de cannelle en poudre, un peu de sucre et 2 grandes cuillères de sauce. وهنايا راني نضيف في السكر ونضيف المرق ونخليه حتى يولي خاتر يعني ويتشرب هذاك او يولي كراميليزي. فوالا انا نخلي لي فيك تاعي او المقفول تاعي عفوا يتشحر في العقدة هذه وكي يتشحر نرجع لكم نكملوا هذا الطاجين.
خليت انا لي فيك تاعي او كان المقفول تاعي قاعد يتجمر. انا نرجع دركا للمرق، هزيتو حطيته فوق النار وحنضيف نخدم له العقده. طبعا حنضيف له السكر، اللي بغى يكون حلو يضيف الكميه اكثر من اللي درتها انا، واللي بغاها قليله ما يضيفش. انا درت هنا حوالي 5 مغارف كبار تاع السكر. On va préparer, finir la préparation de la sauce. Je veux rajouter 5 grandes cuillères de sucre. Si vous voulez le tagine sucré, pardon. Si vous voulez le tagine moins de sucre, eh ben, moins sucré, pardon, vous rajoutez que un peu de sucre. Pour moi, j'utilisais 5 grandes cuillères de sucre. ونخليه يغلي. بعد ما عقد لي الطاجين تاعي، حطيت له المقفول وزدت ضفت عليه اللحم وخليته يتشرب. Quand ma sauce elle est devenue un peu épaisse, je rajoutais mes figues et je laissais environ 5 minutes et je l'éteins. في هذه الأثناء بعد ما جمرت مدة 5 دقائق راح نحطها في الصحن كما راكم تشوفوا. حطيت اللحم في النص، اللي ما يبغيش اللحم الحلوة ما يرجعهاش، انا نحبها حلوة رجعتها. وحطيت المقفول تاعي ساير داير، وراح نزينها بحبات تاع الجوز. Je mets ma viande au milieu de l'assiette et je mets à côté, sur les côtés les figues et je vais décorer avec des noix.